ئەسسالامۇ ئەلەيكۇم. مۇھتەرەم ئەزىز قېرىنداشلىرىمىز. ھەر ئاي داۋام قىلىپ كېلىۋاتقان ئايلىق يىغىنىمىزنى باشلايمىز. يىغىنىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىتابى قۇرئان كەرىمنى تىلاۋەت قىلىش بىلەن باشلايمىز. قۇرئان تىلاۋەت قىلىش ئۈچۈن ئەنۋەر قارىمنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا. وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا. ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة، ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا. صدق الله العظيم. قېرىندىشىمىز ئەنۋەر قارىمغا رەھمەت ئېيتىمىز. ئاللا كۆپ ئەجىر ئاتا قىلسۇن. ئوقۇغان قۇرئاننى ئۆزىدىن ۋە بىز ئاڭلىغۇچىلاردىن قوبۇل قىلسۇن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەنۋەر قارىم ئوقۇغان ئايەتلىرىدە بىز ھازىرقى مۇسۇلمانلارنىڭ كۆپىنچىسى ئەمەل قىلىشنى تاشلىۋەتكەن، مۇسۇلمانلار تەرىپىدىن 100 يىل ئەتراپىدا تاشلىنىپ كەتكەن ئايەتلەرنى ئوقۇپ ئۆتتى. يەنى مۇسۇلمان ئىسلام دۇنياسى ئاساس قىلىپ ئېيتقان ۋاقتىمىزدا 100 يىلنىڭ مابەينىدە مۇشۇ ئايەتلەرنى ئىجرا قىلمىغانلىقى ئۈچۈن، مۇشۇ ئايەتلەردىن ئۇزاق قالغانلىقى ئۈچۈن، ھازىرقى ئەپسۇسلۇق ھالىتىدە ياشاۋاتىدۇ. ئۇكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتلىرىدە مۇسۇلمانلارنىڭ مۇھىم بىر ۋەزىپىسى بار ئىكەنلىكىنى، ھېچقانداق بىر مۇسۇلماننىڭ گەدىنىدىن ساقىت بولمايدىغان بىر ۋەزىپە ئىكەنلىكىنى، بۇ ۋەزىپە، ئۇ بولسا ئاللا يولىدا جىھاد قىلىشلا ئىكەنلىكىنى. جىھاد. كاپىرلارغا قارشى جىھاد قىلىش ئىكەنلىكىنى، جىھاد قىلىش ۋەزىپىسى بار ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئېيتىدۇ. يەنە بۇ ئايەتلەرنىڭ ئاخىرىدا مۇسۇلمانلاردىن ئاجىز ئەرلەر، ئاياللار ۋە بالىلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا، ئى ئاللا، بىزگە ياردەمچى ئەۋەتكىن، بىزگە ئىگىدارچىلىق قىلىدىغان كىشىلەرنى ئەۋەتكىن، دەپ دۇئا قىلىدۇ، دېدى. يەنى ئاجىز ۋە ئايال كىشىلەر، بالىلار شۇنداق دۇئا قىلىپلا ئولتۇرىدىغانلىقى، ئەمەلىيەتتە كۈچى يېتىدىغان ئەرلەرنىڭكى، ئاياللارنىڭ جىھاد قىلىشى لازىم ئىكەنلىكىنى. بۇ يەردە ئايەتلەردە بىزگە ئەسكەرتىپ ئۆتتى. ئىنشائاللا، بىز بۇ يەردە بۇ ھالەتتە تۇرۇۋاتىمىز. نىيىتىمىز كەلگۈسىدە ئاللا يولىدا جىھاد قىلىش. بىر كۈنى ئەمەس، بىر كۈنى جىھاد قورالىنى قولىمىزغا ئېلىشتىن ئىبارەت. بىزنىڭ نىيىتىمىز بۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىھادنى نىيەت قىلماي ئۆلۈپ كەتكەن كىشى جاھىلىيەت ئۆلۈمىنى ئۆلىدۇ دېگەن. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بىز ئۇزۇندىن بېرى بۇ مەسئۇلىيەتتىن ئۇزاق قېلىۋاتىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تىلەيمىزكى، بۇ ۋەزىپىنى، بۇ مەسئۇلىيەتنى ئەڭ قىسقا زاماندا ئىجرا قىلغايمىز. نۆۋەتتە ئۇستازىمىز ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم بىزگە يەنە بىزنىڭكى ئېڭىمىزنى، ئىدىيەمىزنى يورۇتىدىغان مەسىلىلەر ھەققىدە توختىلىپ ئۆتمەكچى. ئۇنىڭ ئۈچۈن ئۇستازىمىزنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەسلىدە بۈگۈن قېرىنداشلار بىلەن بۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن بىز توختالماقچى بولغان، مېنىڭ ئويلىغان مەۋزۇم ئەسلىدە، بىز ھەر بىر ئىنسان، خۇسۇسەن ھەر بىر مۇئمىن مۇسۇلمانلار نىجاتلىق ھەققىدە ئىزدىنىۋاتقان بۈگۈنكى كۈنلەردە بىز ئېنىڭغا ئىنتىلىۋاتقان شۇ نىجاتلىقنىڭكى نېمىگە باغلىق ئىكەنلىكى، نېمە بىلەن شۇ نىجاتلىقنىڭ قولغا كېلىدىغانلىقى، مۇشۇ مەزمۇن ئۈستىدە توختالماقچى ئىدىم. ئەمدى مەۋزۇنى ئۆزگەرتىشكە توغرا كەلدى. مەۋزۇنى ئۆزگەرتىشتە ئەنۋەر قارىم مەۋزۇنىڭكى يۆنىلىشىنى ئۆزگەرتىشكە سەۋەب بولۇپ قالدى. ئەنۋەر قارىم مۇھىم بىر مەزمۇندىكى ئايەتنى تىلاۋەت قىلىپ قالدى. بۇ ئايەتكە قارىتا قېرىندىشىمىز، جەمئىيىتىمىزنىڭ باش كاتىپى ئابلەت ھاجىم ئىجمالىي شەكىلدە بىر چۈشەنچە بېرىپ ئۆتتى. ئەمدى بىز بۈگۈنكى مۇشۇ دەرس مۇناسىۋىتى بىلەن ئەنۋەر قارىم تىلاۋەت قىلىپ ئۆتكەن، قېرىنداش ئابلەت ھاجىم قىسقىچە ئىجمالىي چۈشەنچە ئۆتكەن مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدە قىسقىچە توختىلىپ، مۇشۇ ئايەتنى بىراز ئېچىش، بىراز ئىزاھلاش، مۇشۇنى مۇناسىپ كۆردۈم. شۇڭا بىز ما كىتابتىن تاللىغان مەۋزۇنى قويۇپ تۇرۇپ، مۇشۇ يۇقىرىدا ئوقۇلغان ئايەتلەرنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇ ئايەتلەرنىڭ بەزىسى ئۈستىدە ئالدىنقى دەرسلەردە بىراز توختالغان. ئەمدى بۈگۈن بىراز ئايىغىدىكى ئايەتنى قوشاپ، بۇنىڭ ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز. بېشتىكى ئالدىنقى دەرس تەپسىلىي توختالغان ئايەتنى بىز بۈگۈن ئارتۇقچە تەپسىلىي ئىچكىرىلەپ كىرمەيمىز. ئەمدى قېرىنداشلارنىڭ دىققىتى بىلەن تىڭشاپ، ئەگەر ئايەتنىڭ مەزمۇنىنى ئىزاھلاش جەريانىدا مۇكەممەل بولمىغان تەرەپلەر بولسا، تولۇقلىما يا تۈزىتىش خاراكتېرلىك پىكىرلىرى بولسا بەرسە، ئورتاق مۇزاكىرىلىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معكم شهيدا وإن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. بۇ ئايەتنىڭ ئىچىدىن بىز ئالدىنقى دەرسلەردە خذوا حذركم، يا أيها الذين آمنوا خذوا حذركم دېگەندىن باشلاپ بىر ئىككى ئايەتنىڭ تەپسىرى ھەققىدە بىز ئايرىم بىر دەرستە قېرىنداشلار توختىلىپ ئۆتكەن. شۇڭا بىز ئۇ ئايەتنىڭ مەزمۇنىنى شۇ پروگراممىغا مۇراجىئەت قىلىپ كۆرۈۋېلىشقا ھاۋالە قىلىمىز. بۈگۈن باشلاشتا بىز مۇشۇ سۈرىنىڭكى 74-ئايەتتىن باشلاپ، 74، 75-ئايەت. پەقەت مۇشۇ ئىككى ئايەتنىڭكى. باشتىكى ئايەتنى قالدۇرۇپ قويۇشىمىز. ئالدىنقى دەرستە دەرس قىلىپ ئۆتتۈم. گەپ ئۇزاپ كېتىپ قېلىپ قالىدۇ. گەپنى ئۇزارتىپ قېرىنداشلارغا مالاللىق يەتكۈزسەك بولمايدۇ. بۇنىڭ داۋامىدىكى ئىككى ئايەت بۇرۇنقى پروگراممىدا تەپسىلىي ئىزاھلىنىپ ئۆتمىگەن. شۇڭا پەقەت ئىككى ئايەتنىڭ ئۈستىدە. بۇ نىسا سۈرىسىنىڭكى 74، 75-ئايەت. سۈرە نىسانىڭ 74، 75-ئايەت. مۇشۇ ئىككى ئايەتنىڭكى تەرجىمىسى ۋە قىسقىچە ئىزاھات ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز. 74-ئايەتنىڭ بېشىدا ئاللا تائالا دەيدۇ: فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما دەيدۇ. فليقاتل في سبيل الله. ئاللا يولىدا ئۇرۇشقا ئاتلىنىشى لازىم. ئاللا يولىدا ئۇرۇش قىلسۇن دەيدۇ. ئاللا يولىدا ئۇرۇش قىلسۇن دەپ، مانا ئاللا يولىدا ئۇرۇش قىلىۋاتقانلار شۇنداق كىشىلەردىن ئىبارەتكى، مانا بۇلار دۇنيا ھاياتىنى ئاخىرەتنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن قۇربان قىلالايدىغان، دۇنيانى بېرىپ ئاخىرەتنى قولغا ئالالايدىغان، مانا بۇ خىل ئارزۇدىكى، بۇ خىل غەيرەت، جاسارەتتىكى كىشىلەر ئاللا يولىدا ئۇرۇشقا ئاتلىنىشى لازىم دەيدۇ. دەپ كېلىپ، كىم ئاللا يولىدا ئۇرۇشقا ئاتلىنالىسا، ئۇ مەيلى ئۇرۇش جەريانىدا دۈشمەن تەرەپتىن ئۆلتۈرۈلسۇن، مەيلى غالىب كەلسۇن، ھەر ئىككىلا ھالەتتە ئاللا بۇ كىشىگە ئەجر ئەزىمنى بېرىدۇ. فسوف نؤتيه أجرا عظيما. ئاللا ئۇنىڭغا ئاجايىپ كاتتا ئەجىر بېرىدۇ، دەيدۇ ئاللا تائالا. ئەمدى بۇ 73-ئايەت ئۈچ جۈملە ياكى ئىخچاملىغاندا ئىككى جۈملىدىن تەركىب تېپىقلىق. بىرىنچى جۈملىسى، دۇنيا ھاياتىغا ئالدانماي، ئاخىرەتنى، جەننەتنى قولغا كەلتۈرمەكچى بولغان ھەر قانداق كىشىلەرنىڭكى ئاللا يولىدا كۈرەشكە ئاتلىنىشى، ئۇرۇشقا، جىھادقا ئاتلىنىشنىڭ لازىملىقى ھەققىدە ئاللا بۇيرۇق بېرىدۇ. بىرىنچى ئايەتنىڭ تەرجىمىسى بۇ. ئىككىنچى ئايەتتە ھەر قانداق ئادەم ئاللا يولىدىكى بۇ خىزمەتكە ئاتلانسا، مەيلى شۇ خىزمەت جەريانىدا غەلىبە قىلالىسۇن، مەيلى مەغلۇپ بولۇپ كەتسۇن، ھەر ئىككىلا ھالەتتە ئاللا تەرەپتىن ئالاھىدە كاتتا ئەجىرنىڭ بېرىلىدىغانلىقى بۇ بايان قىلىنىدۇ. مانا بۇ 74-ئايەتنىڭكى تەرجىمىسى بۇ. ئايەتنىڭ تەرجىمىسى. ئەمدى بۇ ئىككى جۈملىنىڭ بىراز ئىزاھلاش لازىم. بىرىنچى جۈملىدىن، سەن دۇنياغا ئالدانماي، مادامىكى جەننەتنى، ئاخىرەتتىكى مەڭگۈلۈك بەختنى قولغا كەلتۈرمەكچى بولساڭ، ئاللا يولىدا بۇ خىزمەتكە ئاتلىنىشىڭ لازىم، دەپ ئاللا بۇنىڭغا بۇيرۇق قىلىدۇ. سورۇندىكى قېرىنداشلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى مەدرىسە كۆرگەن يا ئالىي مەكتەپلەرنى پۈتتۈرگەن قېرىنداشلار. مانا بۇ ئايەتنىڭ باش جۈملىسى «فەليۇقاتىل فى سەبىلىللا» دەپ، «فەليۇقاتىل» دېگەن بۇ كەلىمە بىلەن باشلىنىدۇ. «فەليۇقاتىل» دېگەن بۇ كەلىمە ئەرەب تىلىنىڭ گىرامماتىكا قائىدىسى بويىچە بۇيرۇق تەلەپپۇزى شۇ. بۇيرۇق. ئەرەبچىدە پېئىل ئەمرى دەپ قويىدۇ. بىر ئىشنى قىلىشقا بۇيرۇق قىلىدىغان پېئىل دېمەكچى. بۇيرۇق سۆزى. مانا ئاللا ھەقىقىي جەننەتكە، ئاللانىڭ رىزالىقىغا، ھەقىقىي بەختكە ئىنتىلىۋاتقان كىشىلەرنى، سەن راست جەننەتكە، ھەقىقىي بەختكە ئىنتىلمەكچى، شۇنى ئارزۇ قىلماقچى، شۇنى قولۇڭغا كەلتۈرمەكچى بولساڭ، ئاللا يولىدا كۈرەشكە ئاتلىنىشىڭ لازىم، دەپ ئاللا بۇنىڭغا بۇيرۇق قىلىدۇ. ئەمدى قارىماققا، ھەقىقىي بەخت، ھەقىقىي نىجاتلىقنى ئىزدىگەن ئادەملەرنى ئاتاپ تۇرۇپ، بۇنىڭغا بۇيرۇق قىلغان بولسىمۇ، بۇ ئايەتنىڭ بىرىنچى جۈملىسى بەرىبىر بۇيرۇق پېئىلدىن تەركىب تاپقان ئىكەن. بۇ قەتئىي ئاللانىڭكى ئىجرا قىلمىسا بولمايدىغان مۇھىم بۇيرۇقلىرىنىڭ بىرسى. دېمەكچى بولغىنى ئاللا، سەن مۇئمىن مۇسۇلمان، ماڭا جەننەت لازىم دەيسەن، ھەقىقىي بەخت لازىم دەيسەن. ئۇنداق بولغان ئىكەن، سېنىڭ ئۈستۈڭدىكى مەجبۇرىيەت بۇ. سەن ئاللا يولىدا ئۇرۇشقا ئاتلىنىشىڭ لازىم دېمەكچى. ئەمدى مادامىكى بۇ جۈملە ئاللا تەرەپتىن ئۈممىتى مۇھەممەدىيگە قىلىنغان بۇيرۇق بولغان ئىكەن، ئەمدى ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلمىغان ھەر قانداق ئادەم دۇنيادا ۋابال، خار-زارلىق، ھەر تۈرلۈك دەرد-ئەلەمگە يولۇقۇپ قالماستىن، قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىدا جازا، ئازاب بىلەن باستۇرۇلۇشقا ئۆزى توغرىلىغان بولۇپ قالىدۇ. چۈنكى ئاللانىڭ بۇيرۇقىنى تەرك ئېتىگلىك ئۇ. قانداقكى ناماز، ھەج، باشقا ئىبادەتلەر ئاللا تەرەپتىن كەلگەن بۇيرۇق بولغاندەك، بۇ ئەينەن ئاللا تەرەپتىن كەلگەن بۇيرۇقتۇر. بىرىنچى جۈملىنىڭ مەزمۇنى بۇ. ئەگەر مۇشۇ خىزمەتكە ئاتلانمىغان يا ئىدىيە جەھەتتىن ھازىرلانمىغان ۋە مۇشۇ ساھەدە خىزمەت قىلىۋاتقانلارغا قولدىن كېلىشىچە يار-يۆلەك ياردەمدە بولمىغان ھەر قانداق كىشى ئاللانىڭ ما بۇيرۇقىنى تامامەن تەرك ئەتكەن بولىدۇ. تامامەن. پەيغەمبىرىمىزنىڭ ۋاقتى ئاللا يولىدا خىزمەت قىلىۋاتقانلارغا ياردەم بەرگەن ئادەممۇ ئاشۇ قاتاردا سانىلىدۇ. ئۇ ئاللا يولىدا خىزمەت قىلىۋاتقانلارنىڭ ئائىلە بالا-چاقىسىغا ئىگە چىقىپ، بۇلارغا ياردەملەشكەنلەرمۇ شۇ قاتاردا بولىدۇ دېگۈلۈك. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ بىر ئىشارىتىگە ئاساسەن، ئەمەلىي خىزمەت بولاۋاتقان مەيدانغا بارالمىغان تەقدىردىمۇ، ئاشۇلارغا نېمە كېرەك بولسا، ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن ياردەمدە بولاپ، ئۇنىڭ بالا-چاقىسى قېلىپ قالغانلىقىغا ئىگە چىقىپ، كۆيۈنۈپ، ئاشۇلارغا ئىزباسارلىق ئېلىپ ماڭالىسا، ئالدىنقى سەپتە بولالماي قالغانلىقىغا ئېچىنغان، ئۇنىڭغا ئاللاغا ئىستىغپار ئېيتقان، ئۆزرە ئېيتقان ھالەتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىستە قىلغان ئاشۇ ۋەدىلىرىگە ئاساسەن، ئاللا شۇ ئىشنى قىلىۋاتقانلارنىڭ قاتارىدىن ھېسابلاپ، ئاشۇنداق ئەجىر بېرىشى مۇمكىن. ھەم ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن ئاللا تەرەپتىن كەلگەن بۇيرۇقنى ئادا قىلغان بولىدۇ. ئەمما ئۇنىڭ ئەكسىنچە بولۇپ قالسىچۇ؟ خىيالىغا كەلمەي، مېنىڭ مۇئمىن مۇسۇلمان بولۇشۇم ئۈچۈن كۈندە ناماز ئوقۇسام، بىر كىشىلىك ھاياتىمنى قامداپ جان باقسام، ئاۋۇلار بىلەن مېنىڭ ئارىلىقىمدىكى خۇسۇسىي ئىبادەت بولغان زىكرى سۆھبەت مەشىقنى قىلىپ ماڭسام، مۇشۇ يېتەرلىكقۇ دەپ ئويلاپ قاپ قالسام، ئەگەر ئىسلامنىڭ روھىنى بىلمەي شۇنداق ئويغا كەپ قالغان بولسام، ئېغىر خاتالاشقان بولىدۇ. ئاللا كەچۈرۈشى مۇمكىن. ئەمما بىلىپ تۇرۇپ، مەلۇم مىقداردا تەربىيە كۆرگەن، ھەقنى ئاڭلىغان، خەۋەر تاپقان تۇرۇپ، مۇشۇنداق بىر مەجبۇرىيەتنىڭ بارلىقىنى ھېس قىلىپ تۇرۇپ، خىيالىغا كەلمەي باشقىچە ياشىغان بولسا، ھەقتىن ھېچقانداق بىر ئەمەلىي خىزمەتتە بولماي، بۇ ئادەمنىڭكى ھاياتى، تەقدىرى ئىنتايىن خەتەر بولغان بولىدۇ. قېرىندىشىمىز ئابلەت ھاجىنى دەپ ئۆتتۈم. ھەر قانداق ئادەم، پەيغەمبىرىمىز ھەدىستە كۆرسىتىلىشىچە، مۇشۇ ساھەدە ئەمەلىي خىزمەت قىلماي ياكى خىزمەتكە جىددىي جەھەتتىن تەييارلىق قىلماي، شۇ ھالەتتە ئۆلسەم، نىپاقنىڭ ئۈستىگە، جاھىلىيەتنىڭ ئۈستىگە ئۆلىدۇ دەيدىكەندۇ. مۇشۇ يەردە دىققەت قىلىدىغان مۇھىم بىر نۇقتا بار-دە. دۇنيانىڭ قەيىرىدە ياشاۋاتقان بولسۇن، ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ مۇشۇ خىلدىكى تەلىماتلىرىدىن خەۋىرى بار، ئۆزىنى مۇئمىن مۇسۇلمان ھېسابلايدىغان ھەر بىر شەخس ئەڭ ئەۋۋەل ئىدىيە جەھەتتىن مۇشۇنداق بىر روھ كەلمىگەن بولسا، ئۇ نىپاقتىن خالىي بولالمىغان بولىدۇ. نىپاقتىن خالىي بولالمايدۇ. مەسىلە بۇ. ئەمدى بىز ئۆزىمىزنىڭ كۈندىلىك رېئاللىققا قاراپ باقىمىز، قېرىنداشلار. دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە ياشاۋاتقان، ئىلمىي سورۇنلارغا قاتنىشىپ، مۇشۇنداق رېئاللىقتىن خەۋەردار بولاۋاتقان، ھەتتا يىللاپ مەدرىسىلەردە يېتىپ، مۇسۇلمانلارنىڭ، ئاتا-ئانىمىزنىڭ ياردىمى بىلەن ۋاقتىمىزنى ئۆتكۈزۈپ باققان تۇرۇپ، مۇشۇ ساھەدە ئەمەلىي بىر ئىزدىنىش ئىرادىگە كەلمەي، غەپلەتتە خىيالىمىزدا ياشاۋاتساق، نېمە بولماقچى؟ نىپاقتا. ئاش بويىچە ئۆلسەم، جاھىلىي نىپاقنىڭ ئۈستىگە. يەنى ئىمانسىز كېتىپ قالدى دېمەكچى-دە. بۇنىڭدىن چوڭ تەھدىت بولمايدۇ. ئەمما بىز قېرىنداشلارنىڭكى ئىچكى دۇنياسى ھۆكۈم قىلماقچى ئەمەس. بىز شەرقىي تۈركىستان خەلقى بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىز قىسمەن تونۇشقان ئەتراپىمىزغا قاراپ باقساق، يۈزلىگەن، بەلكى مىڭلىغان قېرىنداشلار بار. مۇشۇ خىلدىكى ئەھۋالدىن خەۋىرى بار. ئەمما ھازىر شۇ قېرىنداشلارنىڭ تاشقى كۆرۈنۈش قىلىۋاتقان ئىشىغا قارىغاندا، مۇشۇنداق بىر قارارغا كېلىپ، مۇشۇ ھەقتە ئىزدىنىۋاتقانلىقنىڭ ئالامىتىنى كۆرەلمەيۋاتىمىز. بەلكى بىزگە ئۇقتۇرماي نۇرغۇن كاتتا ئىشلار قىلىۋاتقاندۇ بەلكى. ئەمما قىلىۋاتقان ئىش يوق. بولاۋاتقان ئىشقا ھېچقايسى جەھەتتىن ھېسداشلىق قىلىۋاتقان، ياردەملىشىۋاتقان ئەھۋال تېخى يوق. ئەگەر ئاشۇ بويىچە كېتىپ قاپ قالساق، ئاللانىڭ ئالدىغا بارغاندا، ئاللا مۇشۇ بويىچە بىز ھېساب ئالسا، نېمە دەپ ھېساب بېرىمىز؟ سەن نىپاقنىڭ ئۈستىگە يۈرىسەن دەگلىك، نىپاقنىڭ ئۈستىگە. ئىنسانغا بۇنىڭدىن چوڭ ۋابال، خاسارەت بولمايدۇ-دە. بۇ مەسىلە ھەققىدە ئۆزىنى مۇئمىن، مۇسۇلمان ھېسابلاۋاتقان ھەر بىر قېرىندىشىمىز بىر قېتىم ئويلاپ چىقىش لازىم. پەيغەمبىرىمىز مانداق دەپتۇ، ئاللانىڭ قۇرئان ھۆكمى بۇكەن. مەن نېمە ئىش قىلىۋاتىمەن؟ مەن سەپنىڭ قەيرىدە تۇرۇۋاتىمەن. يا سەپتە تۇرۇۋاتقانلىقى نېمە ئىش قىلىۋاتىمەن؟ ياكى ئىدىيە جەھەتتىن ئىزدىنىپ نەگە كەلدىم؟ مۇشۇ پىرىنسىپلار بويىچە ئۆزىمىزنى بىر قۇر تەكشۈرۈپ، بىر ھېسابلاپ بېقىشىمىز لازىم. ئەگەر ھېچ بولمىسا شۇ ھەقتە ئىزدىنىۋاتقان، تىرىشىۋاتقان بولساق، ئەلھەمدۇلىللا، مۇشۇ ئىزدىنىۋېتىپتىمەن. بۇ بىر رېئاللىققا ئايلانسۇن، ئەمدى ھېچ بولمىسا شۇ ساھەدە تۇرۇۋاتقانلىق ياردەملىشىدىغان ئىشنى بولسىمۇ قىلاي. بولسا ئىش بار يەرگە بارىدىغانغا تىرىشاي دېيىشىمىز لازىم. ئەگەر ئىزدىنىپ باقماي، غەپلەتتە قېلىپ قالغان بولساق، كاللىمىزنى سىلكىۋېتىپ، ئىستىغپار ئېيتىشىمىز لازىم بولىدۇ. ئىككىنچى جۈملىدە، بۇ بىر ئايەتنىڭكى، كىم مۇشۇ يولدا خىزمەت قىلىپ، دۈشمەن تەرەپتە دۈشمەننىڭ قولىغا چۈشۈپ ئۆلتۈرۈلۈپ كەتسۇن، مەيلى شۇ يولدا غەلىبە قىلغان بولسۇن، ھەر ئىككىلا ھالەتتە ئاجايىپ كاتتا ئەجىر ئالىدۇ دەيدۇ. ئەجرەن ئەزىم دەيدۇ. باشقا ھېچقانداق ئىشقا ئالغىلى بولمايدىغان مۇكاپاتنى ئۇ ئالىدۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭدىن چوڭ بېشارەت بولمايدۇ. سەن شۇ كېتىۋېتىپ، غەلىبە قىلساڭمۇ، غەلىبە قىلالمىساڭمۇ ساڭا ئەجىر بار دەيلىكتە ئاللا تائالا. ئەمدى قاراپ باقاي بۇنى. بىز كۈچىمىز يېتىدىغان مانداق بىر ئەھۋالدا بولۇپ قالسا، ئويلىشىپ باقارمىز، بولماي قاپ قالسا، تۇغاشتۇرارمىز دەپ، ئارىسالدى بولۇپ قېلىپ، بىراز بىغەرەزلىك، ھۇرۇنلۇق قىلىپ، جەڭگىۋار روھتىن ئايرىلىپ قېلىپ، داۋاملىق ئېزىلىپ، خار-زار ياشىمىسۇن دەپ قورقما يا. سەن ئەگەر دۈشمەننىڭ قولىدا ئۆلتۈرۈلۈپ كەتسەڭمۇ، يەنە مۇكاپات بار ساڭا دەيدۇ ئاللا تائالا. غەلىبە قىلىپ غازى بولساڭغۇ، ئەلۋەتتە، ئۆلتۈرۈلۈپ كەتسەڭمۇ ساڭا مۇكاپات بار دەيدۇ. مانا بۇ 73-، 74-ئايەت، بىر ئايەتنىڭكى تەرجىمىسى ۋە ئەڭ قىسقا ئىزاھاتى بۇ. ئەمدى 75-ئايەت دەيدۇ ئاللا تائالا: وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. دەيدۇ ئاللا 75-ئايەتتە. بۇ ئايەت ئىككى-ئۈچ جۈملىدىن تەركىب تاپىدۇ. بۇنىڭ ئۈستىگە توختىلىمىز. ئايەتنىڭ بېشىدا ئاللا، وما لكم لا تقاتلون في سبيل الله دەپ باشلايدۇ. في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان. بۇ بىز چۈشىنىشتىكى ئەڭ مۇھىم ئايەتلەرنىڭ بىرى. تەرجىمىسى، ئاللا دەيدۇ: ھەي، نېمە بولدى سىلەرگە؟ ئەي ئىنسانلار، ئەي مۆمىنلەر، سىلەرگە نېمە بولۇۋاتىدۇ؟ ھالىڭلار نېمە بۇ؟ ئاللا يولىدا بوزەك قىلىنىۋاتقان ئەرلەر، ئاياللار، كىچىك بالىلار يولىدا ئۇرۇش قىلمايسىلەرغۇ دەيدۇ-دە. ئاللا يولىدا، في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان. مۇستەزئەفىننى ئاللا في سبيل الله ئەتىپ قىلغانلىق مەدە. ئەرەب تىل قائىدە گىرامماتىكىسى بويىچە. ئاللا يولىدا ۋە زالىم تاجاۋۇزچى دۈشمەن تەرەپتىن بوزەك قىلىنغانلارنىڭ يولىدا. بوزەك قىلىنغانلار ھەققىدە، شۇلارنى قۇتقۇزۇش ئۈچۈن نېمە ئۈچۈن ئۇرۇش قىلمايسىز يا؟ سىزگە نېمە بولدى دەيدۇ ئاللا تائالا. ئۇ بوزەك قىلىنغانلار كىمدىن ئىبارەت؟ ئۇ بوزەك قىلىنغانلار ئەرلەر، ئاياللار، كىچىك بالىلاردىن ئىبارەت. بۇ بوزەك قىلىنغان بىچارىلار شۇنداق دېيىشىۋاتىدۇكى، ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. مانا بۇ بىچارە بوزەك قىلىنغانلار شۇنداق دەپ نالە پەرياد قىلىۋاتىدۇكى، ئەي رەببىمىز، بۇ رايوننى ئىگىلىۋالغان بۇ زالىمنى زۇلۇم قىلىۋاتقان مۇشۇ زۇلۇمدىن بىزنى قۇتقاز يا رەب. بىزگە ئۆز ھۇزۇرۇڭدا بىزگە باشپاناھ بولۇۋاتقان، ئىگىدارچى بولۇۋاتقان كىشىنى بىر يېتىشتۈرۈپ چىقىپ بەرگىن. بىزگە ئۆز ھۇزۇرۇڭدىن بىر ياردەمچىلەرنى چىقىرىپ بەرگىن، ئەي رەببىمىز، دەپ رەببىغا مۇشۇنداق نالە قىلىۋاتقان، ئاھ ئۇرۇپ پەرياد چېكىۋاتقان مۇشۇ بىچارىلارنىڭ يولىدا ئۇرۇش قىلمايسىغۇ، دەيدۇ. بۇ ئايەتتىن ئىككى خىل مەزمۇننى چۈشىنەلەيمىز-دە، قېرىنداشلار. بىرى، ئاللا بۇ يەردە تەنقىد قىلىشتا، سىلىنىڭ نېمە ئىش قىلغىنىڭلار بۇ؟ ئاللا يولىدا جىھاد قىلمايسىغۇ، دەپ، ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىش ئۈچۈن جىھاد قىلماي سەل قاراۋاتقانلارنى بۇنىڭغا بىنائەن تەنقىد قىلسا، بۇنىڭ داۋامىدا ما بوزەك قىلىنغانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن جىھاد قىلمىدىڭغۇ دەيدۇ-دە. دېمەكچى بولغىنى، ئىككىلىسى ئاللانىڭ بۇيرۇقى بۇ. ئاللانىڭ دىنى في سبيل الله. ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىش ئۈچۈن جىھاد قىلىش. بۇ ئاللانىڭ بۇيرۇقى. بۇيرۇقنىڭ بىر قىسمى زالىم، تاجاۋۇزچى، تاغۇت تەرەپتىن بوزەك قىلىنىۋاتقانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن جىھاد قىلىش ھەم ئاللا تەرەپتىن كەلگەن بۇيرۇقكەن-دە. في سبيل الله والمستضعفين. بۇلارنىڭ يولى دەيدۇ-دە. مۇشۇ يەردە چۈشىنەلمەي قالغان بىر ئايەتتە ئوچۇق تۇرۇپ، بىز باشقا ئىنسانلارنى قۇتقۇزىمىز دەپ ئۇرۇش قىلساق بولمايدۇ دېگەن گەپ قىلىندۇق. ھەي، بۇ قۇرئاننىڭ ھۆكمىدە ئاللا دەۋاتسا بۇنى. شۇ بوزەك قىلىنغانلارنى قۇتقۇز. ئاللانىڭ يولىدا بوزەك قىلىنغانلارنى قۇتقۇزۇش يولىدا نېمىشقا ئۇرۇش قىلمايسىز دەپ ئاللا تەنقىد قىلىۋاتسا، مانداق بىر ئايەت تۇرسا، ئوپئوچۇق ئاللانىڭ مۇشۇ كالامى بار تۇرۇپ، بۇ زۇلۇمغا ئۇچراۋاتقان ئىنسانلار بىلەن كارىمىز بولمايدۇ، ئىنسان دېسەك بولمايدۇ. في سبيل الله دەيمىز، باشقىنى دېمەيمىز دەيلىك. فى سەبىلىللا دەپ ۋەل مۇستەزئەفىن گېپىنى قىلماقلىق ئايەتنىڭ يېرىمىغا ئەمەل قىلىپ، يېرىمىغا ئەمەل قىلمىغانلىقتا. سېنىڭ قىلغان جىھادىڭ، ئېيتقان ئىمانىڭ چالا بولۇپ قالدى دېگەن گەپتە بۇنىڭ مەنىسى ئەمدى. بىزنىڭ ئۈستىمىزدىكى مەسئۇلىيەتنىڭ بۇ يەردە فى سەبىلىللا، يەنى ئاللانىڭ يولىدا، يەنى ئىلاھىي كەلىمەتۇللانى مەقسەت ئۇرۇش قىلىشنىڭ لازىملىقى. شۇنىڭ بىلەن بىرگە بوزەك قىلىنغانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن ئۇرۇش قىلىشنىڭ بىزنىڭ ئۈستىمىزدىكى مەجبۇرىيەت ئىكەنلىكىنى ئاللا ئوچۇق بۇيرۇۋاتسا، بىز بۇنىڭدىن قېچىپ قانداق قىلىمىز يا؟ مانداق مەسىلە يا. دەيدۇ ئاللا تائالا، بىزگە لازىملىقى بۇ. بۇ بوزەك قىلىنغانلار ئۈچ خىل تۈردىكى كىشىلەر. مەن ئەرلەرمۇ بار، ئاياللار، كىچىك بالىلار. بۇ بىچارىلەر شۇ زالىم، تاجاۋۇزچى تاغۇتنىڭ قولىدا قېلىپ قېلىپ، شۇ زۇلۇمغا چىدىگۈچى قالماي، رەببىگە يىغلاپ مۇنداق دۇئا قىلىۋاتقان بولىدۇ دەيدۇ. ۋەجئەل لەنا مىن لەدۇنكە ۋەلىييا، ۋەجئەل لەنا مىن لەدۇنكە نەسىرا دەپ بۇلار مۇشۇنداق نالە قىلىۋاتىدىغۇ. مۇشۇلارنى قۇتقۇزۇش يولىدا مۇشۇ سىلەر ئۇرۇش قىلمايسىز، سىزگە نېمە بولدى دەيدۇ. بىز مۇشۇ ئايەت ئۈستىدە توختايلى قېرىنداشلار. بىز مىيەت توپلىشىپ توپلانتى قىلىۋاتىمىز. سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. رايوندىكى خەلق نېمە دەپ يىغلاۋاتىدۇ؟ ئەي رەببىمىز، بىزنى زۇلۇم قىلىۋاتقان ما زالىم خەلقنىڭ زۇلۇمىدىن مىيەدىن قۇتقازغىن دەپ ئەمەس، بىزنى ئۆلتۈرۈۋاتقان، كۈندە يۈزلەپ، مىڭلاپ ئۆلتۈرۈۋاتقان ما قاتىلدىن قۇتقازغىن دەپ يىغلاۋاتىدۇ-دە. قېرىنداشلىرىمىز، خەلقىمىز، ما بىزگە زۇلۇم قىلىۋاتقانلارنىڭ زۇلۇمىدىن قۇتقاز دەپ نالە قىلىۋاتمايدۇ ھازىر. بۇنىڭدىن بىزنى ئۆلتۈرۈۋاتقان ما قاتىلىدىن بىزنى قۇتقاز دەپ نالە قىلىپ يىغلاۋاتىدۇ-دە. خوتەندە بىر ئىش بوپتىكەن، 400 ئادەمنى ئۆلتۈرۈپتىكەن، بۇ يەردە بوپتىكەن. مانا شۇ تەكرار ئاڭلاۋاتىمىز. مۇشۇ يېقىنقى 3-5 ئاينىڭ ئىچىدە نەچچە رايوندا 20، 30، 40، 50، 300-400دىن تەكرار، تەكرار ئۆلتۈرۈلۈپ كەلدى. شۇلارنىڭ ئائىلە بالا-چاقىسى، ئاتا-ئانىلىرى، بىر تۇغقانلىرى يوقمۇ؟ شۇلارنىڭ يۈرىكى ئېزىلمەمدۇ؟ ئۇلارنى ئۆلتۈرگەننىڭ ئۈستىگە شۇنىڭغا مۇناسىۋەتلىك بارلىق ئادەمنى ئوت ئىچىدە قاپقۇرۇقلۇق. يەر شارىدا بۇنداق بىر بوزەك قىلىنغان، بۇنداق زۇلۇم قىلىنىۋاتقان ئىككىنچى بىر ئىنساننىڭ بارلىقىغا مەن ئىشەنمەيمەن. مۇنداق ئەھۋالدا. بىزنىڭكى قېرىنداشلىرىمىز مۇشۇنچىۋالا بوزەك قىلىنىپ ئەمەس، كۈندە ئۆلتۈرۈلۈۋاتقان، تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان زۇلۇم قىلىنىۋاتقان تۇرۇپ، مۇشۇلار ھەققىدە بىر ئىش قىلمىساق، ئىزدەنمىسەك، نېمە دەيمىز ئاللانىڭ ئالدىغا بارغاندا؟ ئىسلام بۇ. قولىمىزدىكى قۇرئان بۇ. ئاللانىڭ بۇيرۇقى بۇ. بىزنىڭ ھالىمىز بۇ. قېرىنداشلار، ئەھۋال بىز ئويلىغان نەچچە ھەسسە ئېغىر-دە. كاللىمىزنى سىلكىۋېتىش لازىم. ئۇ كۈندىلىك ئۆتكەن كۈنىمىزگە قانائەت قىلىپ، بىر كىشىلىك ھايات تەمىن ئېتىلسە، بىزنىڭ كىرىپ ياشايدىغان ئۆيىمىز، قىلىۋاتقان بىر ئىشىمىز، كۈندىلىك ھاياتنى تەمىن قىلغان بىر ئىقتىسادىي كىرىمىمىز بولسا، ئىشىمىز ھەل بولغان بولدى دەپ بۇنداق ياشاشنىڭ ئۆزى، مانا بۇ ئۆز مەسئۇلىيىتىنى تونۇپ ياشاۋاتقان بىر خىل ئىنسان ياشاش ئەمەس-دە بۇ. پەقەت ئۆزىنىڭ كۈندىلىك بىر جېنى بېقىپ ياشاشنىڭ ئۆزى ئىنسانغا خاس ئەمەس بۇ ياشاش ئەسلىدە. باشقا جانلىقلار مانا ياشايدۇ. بىزنىڭ ئۈستىمىزدە مانداق بىر مەجبۇرىيەت بار-دە. گويا مۇشۇ ئايەت بىزنىڭ خەلقىمىزگە، بىزگە چۈشۈۋاتقاندەك ھېس قىلىنىۋاتىدۇ-دە. شۇ مۇشۇ خىل مەزمۇندىكى ئايەتلەرگە ئالاھىدە ئەھمىيەت بېرىش لازىم. قېرىنداشلار، بىز ھەممىمىز مۇشۇ ئۈچ ئىشنىڭ قانى قىلىۋاتىمەن دېيىشىمىز لازىم. ئەمەلىي ئىش ئۈستىدە تۇرۇۋاتامدىمەن؟ ياكى ئەمەلىي ئىش ئۈستىدە تۇرۇۋاتقانلارنىڭ ياردىمىدە شۇلارنىڭ خىزمىتىدە تۇرۇۋاتامدىمەن؟ يا ھېچ بولمىغاندا ئىدىيەۋى جەھەتتىن تەييارلىق باسقۇچىدا تۇرۇۋاتامدىمەن؟ ئۈچ مەرھەلىنىڭ قايسىسىدا مەن دەپ ئويلىشىمىز لازىم. ئەگەر ئىزدىنىۋاتقان مەرھەلىدە بولغان بولسا، دەرھال ياردەملىشىۋاتقان مەرھەلىگە، ياردەملىشىۋاتقان مەرھەلىدە بولغان بولساق، ئىشنىڭ ئۈستىگە، يەنى ئىش مەرھەلىگە ئۆتۈشىمىز لازىم. ئەگەر ئۈچ مەرھەلىنىڭ ھەر قايسىسى بولمىغان بولساق، ئىستىغپار ئېيتىپ ئىماننى يېڭىلاش لازىم. باشقىدىن ئۆزىمىزنى تەكشۈرۈش لازىم بولىدۇ. مانا بۇ بىز بۈگۈن توختالماقچى ئىككى ئايەتنىڭكى تەرجىمىسى، قىسقىچە مەزمۇنى مانا بۇنىڭدىن ئىبارەت. ئەمدى قالغان ئىش بىزنىڭ ئۈستىمىزدە قېلىپ قالدى، قېرىنداشلار. بىز، ئاللا بىزگە بىلدۈرگەننى يەتكۈزدۇق قېرىنداشلارغا. يەتكۈزدۇق. قىيامەت كۈنى ئاللا تائالا، سەن نېمە ئىش قىلدىڭ دېسە، ئاشۇ سورىنى بىر قانچە قېرىنداشلار بار، مەن يەتكۈزگەن يا رەب دەپ، ئاللانىڭ ئالدىدا بىز يەتكۈزگەنلىك ئۆزرە ئېيتالايمىز. ئەمما ئەمەلىي ئىشنىڭ ئۈستىدە بولغانلىق ھېساب بېرىش نازىرلىق قىلساق بولىدۇ. قالغان بۇنىڭدىن خەۋەردار بولغان قېرىنداشلارنىڭكى ئاللانىڭ ئالدىغا بارغاندا قانداق جاۋاب بېرىش ئۈچۈن بىر قېتىم ئىزدىنىپ بېقىشى، ئويلاپ بېقىشىنى ئۈمىد قىلىمەن. ھەممىمىزنى ئاللا تائالا كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللانى ئەينەن تولۇق چۈشەنگەن، چۈشەنگىنىمىزگە ئەمەل قىلىدىغان، شۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرىدىغان مانداق مۇۋەھھىد مۇسۇلمانلاردىن بولۇشقا نېسىپ قىلسۇن. ئاخىرىدا بىر مەسىلىنى ئەسكەرتىش قىلماقچى. مۇشۇنداق ئاھۇ پەرياد چېكىۋاتقان كىشىلەرنى ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىش ئۈچۈن، مۇشۇ ئىشنى قىلىش ئۈچۈن نېمە لازىم؟ ھەممىمىز ئۆزىمىز بىلگەنچە، كاللىمىز كەلگەنچە قىلالامدىمىز؟ يا ھەممەيلەن بىر گەۋدە بولۇپ، بىرلىك، باراۋەرلىكتە قىلىشىمىز لازىممۇ؟ بۇ ھەقتە ھەم قوشۇپ بىللە ئىزدىنىشىمىز لازىم. ھەممەيلەنگە ئاللا كۆپ ئەجىر بەرسۇن، سەبرى قىلىپ ئۈچۈن. ھەممەيلەن ئاللاغا ئامانەت. رەھمەت. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble.